سرور کا فرمان جو نارا لگتا ہے بات ادب کی کرتا ہوں حدود کے اندر جگہ بات ادب کی کرتا ہوں حدود کے اندر کہ دین بند ہے جیسے درود کے اندر علی ولی کا لگاتا ہے وہی نعرہ حلالی خون ہے جس کے وجود کے اندر سرور کا کرنا ہوگی سلیکشن جگہ مومن منافق کا کرنا ہوگی سلیکشن نارا علی دا تلا میں انجیکشن مومن کو لگ سی گلو کو زبان منافق کو کر سی فوراً ری ایکشن سرور کا ذاکری تے اقبال دا جوڑ نہیں لیکن رب محمد دی قسم اپنے آپ ایک کلاس دا ذاکر کیوں نہ آکے جڑا ٹائم تک بن رہی ہے ذاکر ہی نہیں سرور کا فرمان جو نارا لگتا ہے جو نارا لگتا ہے سرور کا فرمان جو نارا لگتا ہے ایک سوال کرنے لگا قرآن دا پڑھنا بولو عبادت قرآن دا پڑھنا قرآن دا ویکھنا قرآن دا سننا عبادت احسان تے قرآن علی ہے نات تے قرآن احسان تے قرآن علی ہے نات تے قرآن پھر مہاجر جی کیوں نہ آکے ہے دیکھنا جس کا عبادت وہ تو ہے تنہا ہے دیکھنا جس کا بھی عبادت وہ بھی ہے تنہا ساری مشکل کشا نہیں ہوندی حاجت روا نہیں ہوندی آج جلی مان دیا جلی پترا مہاجر دے دیتے ہوئے نصرت عمل کر حاجت روا نہ ہوئے مشکل کشا نہ ہوئے سیدہ تو پینیا ہی نہیں نارے اے اشیر پر آنکھا نا جڑے سویر دے مریض سون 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 کے بڑھے تھا گئے رب محمد دی قسم میں نارا اینا بڑھے جانے کے لئے جو چلو بڑھا ہے آ میرا بھی سوچن اینا بڑھے یہاں سے کنے بھی لیکن نسخے تے عمل کنے کرنا ہے مشکلوں میں جو علی کا نام لیتا ہے یہ نام تو جیتے ہو کو تھام لیتا ہے روشے سوچے کنے بھی مشکلوں میں جڑا میرا بھائی جناب جعفر چتوئی صاحب تھوڑا جو کچھ سنا گئے نے آنکھوں پہ اے علی دا ملنگ مہاجر میں نے پتا ہے میں کیڑی چیزیں چھڑ کے آئے ہیں وہ سب ترجمہ کرا ساتھ اعتراض کر دیں جو شیعہ علی دا شان بدھین دیں ایک کملی ماں دا پتر علی کو اللہ علی بنایا ہے نہ تیہ بنایا ہے نہ میں بنایا ہے علی کو اللہ علی بنایا ہے
نہ تیا بنایا نہ میں بنایا پکڑ کے بازو غدیر خمتے نہ تیا بکھایا نہ میں بکھایا اچھا اعتراض کر دین جو شیعہ علی آ دین علی مولا مولا تو فقط اللہ ہے پوری ماں دے اپترا اے تیرا کی دائے آپ انو شیعہ سنی دا کی دا ساوان علی پورا رہے ہو تھوڑے لاکے دا تاکہ میں مادرانا چھدہ بڑے ہیں تا ہن تواڈے لاکے رکھ سدا پڑن لگا تے جویں سیدا مہاجر تے عطا کیتی ہے نا او تا مہاجر جویں اس مہاجر تے سیدا عطا کیتی ہاں آکھو تے سناواں تے تیاری کرو ہن جنہ بکلا ماریاں نا اپنے ہتھ قابو کرو گالا کھ لگا اللہ وی علی اللہ وی علی سارے مولا وی علی اللہ نے نبی دنیا چھوڑی حالات بھی بہائیے ہوے غلطی بھاوے جے جانی آ اس تے کھاتے پائیے ہوے غلطی بھاوے جے جانی آ اس تے کھاتے پائیے انسان وی ہے نال کلمہ گو آ سمجھیے تے سمجھائیے جڑے حق دا خلیفہ نہیں من دے آ رل کے لعنت پائیے اللہ وی علی میرے باپ احترام دا حکم ہے نہیں میں نہیں پڑھنا انشاءاللہ زندگی باقی ملاقات باقی قصیدے دا ایک شعر میں پڑھنا ضرور سادات دی دادی دی شان پڑھنی ہے تے جویں میں پڑھنا قصیدہ جانے گا اساں روزے نمازاں حجاں زکاتاں کیوں کردے ہیں محور کیا ہے جنت بابا جی میں نا جنت ہو جاندی رب محمد دی قسم او میرا سنی بھی میرا سنی بھائی روزے رکھ نمازاں پڑھ حجاں ادا کر کلمے پڑھ زکاتاں دے خیراتاں دے پول تو پہ جنت پہ لے کولاں دیے سب کام کر لا جے توڑی آ نہیں نہ کرنا جنت تے جنت جنت دی خوشبو نہیں سن سکدا دساں کیڑا جندا ہے اگر نال پیار نہیں ہن پول تو لگنا پار نہیں بڑی مہربانی جیتی نہ ہو سکتا کوئی بندہ آکھے مہاجا کوئی مطلب ہستی کا حوالہ دے کتاب کا حوالہ دے عام بندے کی گل نہیں کرتا کون جناب حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ਉਹਨਾਂ ਦੀ ਕਰਾਤ ਕਰਨਾ ਪਿਆ ਕਦਾ ਕਿਹੜੀ ਉਹ ਫਰਮਾਨੇ ਲਾਈ ਨੂੰ ਦਾ ਇਹਨ ਸਰਾਹ ਮੰਨ ਕਾ ਦੇ ਬਾਹੋ ਲੀਨ ਜਵਾਬ ਕੇ ਆ ਦਿਨ ਜਦਾ ਹੈ ਦਰ ਨਾਲ ਪਿਆਰ ਨਹੀਂ ਮਨ ਕੋ ਨਾ ਗੱਡਾ ਪਾਰ ਨਹੀਂ ਜਦਾ ਹੈ ਦਰ ਨਾਲ
بابا جی بزرگو بھائیو سٹے سکتا اس شعر دی میں کڑا وضاحت نہیں کیتی اس دے ذمہ چٹا گڑا رہنا جس سٹے سیکٹری جس ذاکر جس سید جس امتی جس شیعہ جس سنی جس موالی جس حلالی مہاجر دا اے شعر سن کے ایتھوں کلے جیوں نارا نہیں لاونا او مر اللہ دا لنگر خراب کرنا آیا اس دا میں مہاجر ذمہ واری کیوں شیر کی عظمت والا ہے کیڑا شیر سادات دی زادی دی شان آ میرا ویر آ تے کو سناوا کی میں بھی زہرا دی شان سناوا تے کو میرا ذکراوا